بلوچستان ءِ دمگ تربت ءَ بے ایمنی، دزی ءُ ڈونگی ءِ ہلاف ءَ آل پارٹیز الائنس ءِ دیوانے بوتگ۔ دیوان ءَ کیچ ءَ بے ایمنی ءِ ہلاف ءَ زہرشانی ءُ ہڑتال کنگ ءِ جار جتگ۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ شہر ءِ نگیگیں جاورانی، دزی ءُ ڈونگی ءِ ہلاپ ءَ آل پارٹیز اینڈ ایکٹیوسٹ الائنس ءُ انجمن تاجران ءِ ہوری ءَ یک پریس کانفرنسے کنگ بوت۔ پریس کانفرنس ءَ آل پارٹیز الائنس ءِ کنوینر محمد جان دشتی، چیئرمین حلیم بلوچ ءُ انجمن تاجر اسحاق دشتی ءَ گوشت۔ و ادا ڈاکو و چورانی، ادا جستیں دزانی ادا بادشاہی ایں۔ ادا نہ جستیں لوکل ایڈمنسٹریٹر استاں یا کہ تو شے سول انتظامیہ تو بی شر، اگاں ایدگہ مردم کہ ہرچی ادا پولیس بی شر، اشانی جستیں اے تانکہ حد یا وتی کہ امن و امان ءِ دتارگ ءَ بالکل ناکام بوتگاں۔ ما سرپد باں کہ کیچ ءِ پولیٹیکل پارٹی ءَ باز صبر ءِ مظاہرہ کتا، باز انتظار کتا، انتظامیہ را ٹائم داتا، بلے انتظامیہ رزلٹ دیگ ءَ ناکام بوتا۔ تو لہذا مئے اولی اسٹیپ 14 تاریخ ءَ منڈے ءِ روچ ءَ شٹر ڈاؤن ہڑتال ءِ، او ما آئی ءَ چہ بعد مزید سختیں لائحہ عمل ءِ نیمگ ءَ رواں۔ آئی ءَ پدا ما رندا گڑا اعلان کناں۔ بجا اے مسئلہ اچے مسئلہ، اے مسئلہ پورا شہر یرغمال بنائینتگ بوتا، نہ دکاندار وتی دکانانی توکا محفوظ بوتگا، نہ لوگ ءِ مردم وتی لوگانی توکا۔ اے کہ چار و پنچ اچے واردات بوتگا، اشاں پورا شہر خوف و ہراس توکا مبتلا کتا۔ ما چو آل پارٹی ءِ ہمراہی ءَ وتی تاجر برادری ءَ را اے گوشگ لوٹاں کہ برائے مہربانی 14 تاریخ ءَ پورے تاجر برادری وتی دکاناں بند بکناں اور اے مردم کہ متاثر بوتگاں اشانی ہمراہداری ءَ بکناں۔ گڈسرا پریس کانفرنس ءَ گوشگ بوت کہ تربت شہر ءِ تہا دز و ڈونگ دزگیر کنگ نہ بوتاں، گڑا آل پارٹیز اینڈ ایکٹیوسٹ الائنس مکران و صوبائی سطح ءَ زہرشانی درشان کنت۔ وش نیوز۔